جنهن کي گمراهه ڪندو آهيان، ان کي ڪامل مرشد نه ڏيندو آهيان. معلوم ٿيو جنهن سان رب راضي ٿيندو آ ته ڪاملن جي دامن نصيب فرمائي ڇڏيندو آ. اهي محبتون، اهي فيض جا دريا، اهي رحمت جا دريا الله وارن جي در تان ملندا آهن. گناهن جون معافيون الله وارن جي در تان ملنديون آهن. آء ته ٻڌايان الله وارن جي در تان ڪيئن معافي ملندي آ. ٿڪجي پيا آهيو ته پوء هٿ ڪڍون ها. ٿڪيا ته ڪونهيو؟ ڀلا جيڪو ٿڪجي پيو آ ڏاڍيان سبحان الله چوي. اهي فقير ڪجهه ٿڪيا. هل ڀلا جيڪو نه ٿڪيو آ اهو ڏاڍيان سبحان الله چوي. الله جو ڪامل ولي آ جنهن جو نالو حضرت غوث بهاولحق ملتاني آ. ملتان جو شهنشاهه جنهن کي الله تعالي وقت جو ڪامل ولي بنايو جنهن کي غوث العالمين چوندا آهن. او منهنجي پرينء جا پروانا! ان الله جي ڪامل وليء وٽ هڪڙو شخص آيو هيڏي نهار. عرض ڪندي مريد ٿيڻ جي لاء آيو آهيان. پر سهڻا منهنجو هڪڙو شرط آ. مريد ٿيڻ آيو آن، پر منهنجو هڪڙو شرط آ، الله جي ڪامل وليء نهاري، پهريون مريد آ جيڪو مرشد کي ٿو شرط ڏي، هجڻ ته ائين کپي مرشد مريد کي شرط ڏي، پر مريد ٿو چوي، او سهڻا منهنجو شرط قبول ڪندؤ ته پوء مريد ٿيان، سائينء فرمايو ابا چئو ڪهڙو تنهنجو شرط آ؟ توجه آهي؟ ڪڏهن مورو ٽپي ويو خيالن ۾. هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. او منهنجي محبوب جا پروانا، الله جي ڪامل وليء فرمايو ابا ڪهڙو شرط آ؟ ان چيو سائين مان چور آهيان، چوريون ڪندو آهيان، مون کي مريد ڪر پر شرط اهو آ چوري ڪو نه ڇڏيندوسانء. ڪي اڄوڪي پير ڏي وڃي ته حالي ته ٻه ٽي ٿڦاڙون کائيندو. بابا چوري تون ڪرين ماڻهو منهنجي در تي بيٺا هجن سائين اجازت ته تو ڏني اٿس. ايئن جو الله جي ڪامل ولي کي چئي سهڻا مريد ڪر پر چوري ڪونه ڇڏيندومانء. سائين فرمايو ابا تنهنجو شرط آ ته منهنجو به شرط آ. تنهنجو شرط قبول ڪندم منهنجو شرط قبول ڪندين. هٿ ٻڌي عرض ڪري سهڻا جيڪڏهن ڪامل ولي منهنجو شرط قبول ڪري مان گنهگار کي ڪهڙي طاقت آ جو تنهنجو شرط قبول نه ڪيان. ڪهڙو شرط آ؟ پاڻ فرمائن ٿا ابا منهنجو شرط اهو آ مريد ڪندوسانء پر پوء جٿي به نماز جو ٽئيم ٿي وڃي اتي بلند آواز سان آذان به ڏيندين نماز به اتي ئي پڙهندين اهو منهنجو شرط قبول ڪرين ته پوء مريد به ڪيائين پوء ڀلي وڃي چوريون ڪر توکي اجازت آ. چي سائين چوريء جي اجازت ملي بس پوء جيڪو چوندين مان ڪندس. ويچارو وڏو ڪو مجبور هو. سائينء کي چي سائين تنهنجو شرط قبول آ. سائين فرمايو تنهنجو به شرط قبول آ. هلي آ. آيو هٿ تي جڏهن هٿ ڏنئين. ادا جڏهن ڪامل مرشد جي هٿ ۾ مريد هٿ ڏيندو آ، پنهنجي مرشد جي هٿ تي مريد وڪامجي ويندو آ. او جڏهن پنهنجي مرشد جي هٿ تي مريد بيعت ڪري، جيڪو مرشد جو ڏنل ڏس آ، جيڪڏهن مريد پنهنجي مرشد جي ڏنل ڏس تي هلي ته دنيا جي اندر ڪڏهن به دوکو نه کائيندو. اچ ته اڳتي ٻڌايائين ٿو ته ڪيئن دوکو نه کائيندو. مريد ٿيو. ڏاڍي خوشي ٿيس چوري جي اجازت ملي آ. رات جو وڃي گهر پهتو، دل ۾ ٿو سوچي، مرشد جي اجازت ملي آ، هاڻي هلڪيون سلڪيون چوريون ڇو ڪيان، ڪو هڪ ئي ڍؤ هڻي ڇڏيان. رات جو گهر وڃي. ڪافي رات جو حصو گذريو. دل ۾ خيال ڪيائين، بادشاهه جي درٻار ڀرسان آهي، ڇو نه وڃي بادشاهه جي درٻار ۾ وڃي کاٽ رڻان، من هڪ ئي ڍؤ ملي وڃي. ويو بادشاهه جي بادشاهي جي پويان وڏو ڪوٽ، ان کي سوراخ ڪڍيائين، کاٽ رڻي ڪري ان جي ڀرسان ڪمرو آ، ان ڪمري جي اندر کاٽ هنيائين. جيئن جو ڪمري جي اندر داخل ٿيو، قدرتن ان ڪمري ۾ کاٽ لڳي جنهن ۾ سونا، چاندي، هيرا، لعل، جواهر پيا. هن جو ڏٺو ته منهنجي زندگي اڄ سنوارجي وئي. اڄ ٽيڪجي ويس، هيڏو مال ملي ويو. سوني چانديء جون ڳنڍيون ٻڌئين، رکندو پيو وڃي. هيڏانهن هيرا لعل جواهرن جون ڳنڍيون ٻڌي ڪري رکي، اهي کڻي ڪري جيئن جو ان ديوار مان جيڪي کاٽ رهين، ان ديوار کان ٻاهر جو پير رکين، اڃا پير رکندو ويو ته صبح جي نماز جو ٽيم ٿي ويو. صبح جي نماز جو. ٽائيم ٿي ويو. مرشد سان ڪهڙو واعدو ڪيائين ته نماز جو جڏهن ٽائيم ٿيندو اتي اذان به ڏاڍيان نماز به اتي ئي. هاڻي نماز جو ٽائيم جو ٿيو ته چيائين ته هاڻي ههڙو مال آ هاڻي ڪيئن وڃايان. وري دل ۾ سوچيائين پنهنجي ڪامل وليء سان واعدو ڪري آيو آهيان يقين آ. مان مرشد جو حڪم مڃان، مرشد جي حڪم مڃڻ سان ڪڏهن به نقصان نه پوندو آ. مطلب آڱرون ڪنن ۾ وجهي ڪري بلند آواز سان آذان ٿو ڏي، الله اڪبر الله اڪبر. آذان جو ڏاڍيان شروع ڪيائين، بادشاهه جي سپاهين ۾ هلچل مچي وئي آ. آواز ڪٿان ٿو اچي؟ ڀڄڻ لڳا. ڀڄندي ڀڄندي جيئن جو چوڌاري ڦرندا آيا. ڇا ڏسن ته بادشاهه جي بادشاهيء کي کاٽ لڳي پئي آ ۽ سونا چانديون هيرن لعلن جواهرن جون ڳنڍڙيون ٻڌيون پيون هن. هن چور آذان اهي چوري ڪري هي آذان به اتي ڏني اٿئي. پوتڙو وڇايون نماز به پڙهي ٿو. حيران ٿي ويا. اسان عجيب چور ڏٺو آ، چوري به اتي وري نماز به اتي. يار عجيب چور ڏٺو آ، چوري به اتي نماز به اتي، يا چوري ڪري يا نماز پڙهي هڪڙو ڪم ته ڪري. بادشاهه ٻٽي بادشاهه جا سپاهي بيٺا، ٻٽي بادشاهه کي وٺڻ ويا، بادشاهه تون ستو پيو آن، تنهنجي بادشاهي کي کاٽ لڳو آ. بادشاهه جي ننڊ ڦٽي وئي، بادشاهه جو هلي آيو، نماز جي اندر بيٺو آ. بادشاهه چيو ڏسان نماز ٿو پڙهي يا ائين بيٺو آ. سرندي سرندي بادشاهه سامهون آيو، هي ته نماز ۾ هو، بس هن به. نماز ۾ ٽيڏڙي اک سان ڏٺو. ڏاڍا ڏاڍا ته چئو نه تو اسان جي به نماز بس الله اڪبر ٿي خيال شروع ٿيندا. زمين ۾ پاڻي ڇڏڻو آ. ڪلر ڇٽڻو آ. شهر مان سودو وٺڻو آ. نماز سڄي ۾ سڄو ڪم ڪري وينداسين. نماز اها وڌيڪ قبول ٿيندي آ جنهن ۾ خدا جو خوف هجي. بس ان هيئن به ٽيڏڙي اک سان جڏهن هن جو بادشاهه تي نظر پئي دل ۾ چي اڄ فقير مري وئين. سپاهي به وٺي آيو آ بس هاڻي سلام ورائين ته وٺي ويندا. اتي دل ۾ ٿو دانهن ڪري، او منهنجا ڪامل مرشد! اڄ منهنجي هتي عزت بچاء، وري زندگيء ۾ چوري ڪونه ڪندوسانء. او! او سهڻا منهنجي اڄ عزت بچاء، مهرباني ڪر، نه ته بادشاهه سوليء تي چاڙهي ڇڏيندو. هاڻي دل ۾ ٿو اهو چوي ويٺو، اڄ عزت بچاء وري زندگيء ۾ چوريء جي ويجهو نه ويندم. سوچيندي سوچيندي هن نماز به ڊگهي ڪئي. هاڻي هن اهو سوچيو، هاڻي بادشاهه جي دل ۾ وري رب خيال ڏنو. پر اهو الله جو ٻانهڙو آ جنهن تي آذان به ڏني آ، نماز به هتي پڙهي آ. اگر آذان نه ڏي ها، نماز نه پڙهي ها ته چور چوري ڪري وڃي ها. ان جي آذان نماز جي ڪري ته منهنجي چوري بچي آ. هي ڪو الله جو ٻانهڙو اچي ويو آ. بس هاڻي سلام ورائي ته مان پيرن تي ڪرانس. سلام ورائي ته پيرن تي ڪرانس. هاڻي هن کي دل ۾ سلام ورائيندم ته وٺي ويندا. لال نه ته ڏاڍا ته سبحان الله. قادري تاريخ وارا موري وارا توهان ته ڏاڍا ڀيڄ دستگير جو نعرو. مولانا عامر سين ڏاڍا سبحان الله چئو. او منهنجي محبوب جا پروانا. او الله وارن جا ديوانا! ادا ڪرم ڪيئن ٿيندو آ ڏس ته الله وارا مهرباني ڪيئن ڪندا آهن. او ان بادشاھ جي دل ۾ خيال فورن آيو هي وقت جو ڪامل آ هن جي ڪري منهنجي چوري بچي آ هاڻي هو ٿو چوي ڄڻ مان نماز ڪيتري ڊگهي ڪيان نيٺ نماز مان مون کي ڪڍي ڪٽڪو ڏيندا ڀلا سلام ورائي جان ڇڏايان. هن نماز پوري ڪئي، بادشاهه پيرن تي ڪري پيو آ، او الله جا پيارا ٻانها اڄ تون مدد ڪئي نه ته منهنجي چوري ٿي وڃي ها، تنهنجي مهرباني مان ته رب کان دعا گهري، مان مرشد ان کي ڪندم جيڪو منهنجي بادشاهيء ۾ اچي آذان به پاڻ ڏي، نماز به پاڻ پڙهائي، او سهڻا مان مرشد ان کي ڪندم، مان کي ته رب ڪريم گهر ويٺي مرشد ڏنو آ، مون کي پنهنجو مريد ڪر. هن دل ۾ سوچيو واهه ڪر مريد ڪري جان ڇڏائي ٿو وري خبر نه پويس ته وري ڪم ڪري نه منهنجو پورو سوليء تي چاڙهائي نه. بس مريد بس ويچاري کي ته آيتون مريد به پهريون دفعو ٿيا جهڙيون آيتون ويچاري ياد هئي پڙهائي بڙهي جان ڇڏائي وٺي ڀڳو. اتان نڪتو جيئن ڳچيء ۾ ڳارو ڪئين يار. واقعي جيئن ٻڌنداسين مرشد مدد ڪيئن ڪندو آ. اڄ مرشد مدد ڪئي آ. توبه تائب ٿي جڏهن درٻار ۾ پهتو سامهون مرشد کلي ٿو ويٺو. تنهنجو ڪامل مرشد کي ته سڀ خبر هئي نه. ويٺو هو سامهون مريد آيو ته مرشد کلي پيو اچي پيرن تي آيو آ. او سهڻا اڄ منهنجو ٻيڙو تاري چوريء جي لا بادشاهه جي بادشاهيء ۾ ويم. او سهڻا نماز جو ٽيم ٿي ويو، آذان به ڏنم، نماز به اتي پڙهيم، بادشاهه جا سپاهي اٿي پيا، بادشاهه پهتو سهڻا، بس نماز ۾ دل ۾ خيال ڪيم اڄ او سهڻا ڪامل منهنجي عزت بچا وري ڪڏهن به چوري ڪونه ڪندم ته الله جي ڪامل وليء کلي ڪري فرمايو ابا جڏهن تون مريد ٿيو هئين. مان رب جي درٻار ۾ عرض ڪيو منهنجا مولا نماز سجدن تائين پڄائڻ منهنجو ڪم آ ان پنهنجي ٻانهڙي کي سنڀالڻ تو رب جو ڪم آ. اوا جڏهن تون منهنجي مريديء ۾ اچي داخل ٿئين، مان رب جي درٻار ۾ اها دعا گهري ڇڏي هئي جو رب ڪريم تنهنجو ٻيڙو تاريو، اڄ توکي مبارڪ آ رب اها چوريء واري براين مان به رب تنهنجي جان ڇڏائي، ڇو جو انسان جي حياتي تمام ٿوري آ. ادا چوريء ۾ ڪو ماڻهو پيارا دوستو ڪو ملڪيتون ڪونه ٺاهيندو آ، پر جيڪڏهن ٺاهيندو ته ان کي سک چين ان ۾ ڪونه ملندو. جيڪڏهن دنيا جي اندر سک چين ملندو آ ته حلال جي روزيء ۾ ملندو آ. منهنجي دلبر نبي فرمايو، جنهن حلال جي روزيء جو هڪڙو گرهه کاڌو، ان 40 سال مصلي تي به ڄڻ عبادت ڪئي. ادا حرام تي جيتري محنت پيا ڪيو اوتري حلال تي ڪر. مسلمان آ تون منهنجي محبوب تي ڪلمو پڙهيو آ ائين نه ته منهنجو پرين قبر جي اندر تي تون منهن ڪهڙو کڻندين. جنهن ڪمن جي لا آيا آهيون اهو ڪم ڪرڻو آ. پيارا دوستو حرام جي. پيارا دوستو محنت کي ڇڏي ڪري جيڪي محنت حرام تي پي ٿئي اها حلال تي ڪري منهنجي دلبر نبي جا غلامؤ اها حلال جي روزي جو گرهه جي پنهنجي ٻچن کي کارايو انهن جي ٻچن مان به الله تعالي کي ولي الله پيدا ڪرڻ فرمائيندو. دعا ڪيو ته الله تعالي حلال جي روزي نصيب فرمائي. هتي هوريان ٿا آمين چئو ڀلا. هي قبوليت جون گهڙيون هونديون هتي دل سان آمين چئو ته رب ڪريم ٻيڙا پار فرمائي ڇڏي. ڏاڍا ته دل سان آمين چئو. او منهنجي محبوب رسول الله جا پروانو ادا جڏهن مرشد جي در تي ماڻهو پيارا دوستو بيعت ڪندو آ ته مرشد جي نظر اها ٿيندي آ جو دنيا جي اندر به ٻيڙو تري پوندو آ ته قبر جي اندر به ٻيڙو تري پوندو آ. اهو ته حضرت غوث بهاولحق ملتاني آ. ٻڌاء ته منهنجي پيرن جي پير جي نظر جو ڪمال ڪيترو نه اعليٰ هوندو. هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو. اڄ يارهين آهي دستگير جي. او منهنجي پيرن جي پير جي. او مرشد روشن ضمير جي. اڄ يارهين آهي دستگير جي. اڄ ڪنهن جي يارهين آ؟ ڪنهن جي يارهين آ؟ بابا ڪي ته يارهين تي به چڙيا ٿا وتن. بابا خرچ ته پنهنجو ٿا ڪيون توکي ساڙ ڇو ٿو ٿئي؟ ڏاڍا ترڙ ڪري سبحان الله چئو. يارهين نه ڪيو يارهين ابا ڇو نه ڪيون؟ بابا غير الله جو نالو ٿو اچي نه تڏهن يارهين ڪرڻ جائز نه آهي. ان کان اهو هڪڙو سوال ڪر ادا ڏي خبر تون يارهين تي اعتراض ڀل قرباني جي جڏهن تون قرباني ڪندو آهين ته وڏي ڍور تي گهڻن جا نالا رکندو آهين؟ گهڻيون پتيون ٿينديون. قرباني ڪيو ته خبر هجيو نه. گهڻيون پتيون وڏي ڍور ۾. وڏي ڍور ڀل ٻڪر ۾ گهڻيون پتيون ڪندا آهو. ٻه. اڇا مان چيو الا هتان جو قانون وري ٻيو. پوء بابا جيڪڏهن قرباني وارو جانور آ ٺيڪ آ. هاڻي ان تي ستن غير اللهن جا نالا ايندا. گهڻن جا؟ اچا غير الله جا ايندا نه؟ پوء ان جو ملان گوشت کائيندو آهي يا نه کائيندو آهي؟ پوء چيس ستن وارو گوشت کائين ٿو وڃي باقي دستگير وارو نٿو کائين. ستن غير اللهن وارو تنهنجي لاء گوشت حلال آ، پوء معلوم ٿيو توکي دستگير ڏانهن ساڙ آ، پر اسان ته ائين چونداسين پر اهو دستگير جي ڪرامت آ جو پنهنجو ننگر توکي کائڻ نٿو ڏئي. اڄ يارهين آهي دستگير جي، او منهنجي پيرن جي پير جي. چئو مرشد روشن ضمير جي. اڄ يارهين آهي دستگير جي چئو اڄ يارهين آهي دستگير جو سائين منهنجي پيرن جي چئو منهنجي پيرن جي پير جي اڄ يارهين آهي دستگير جي. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو. ادا ٻين کي پير مليا ڀاڳ تو اسان جا ڀلا جو نصيب ۾ پيرن جو پير مليو اهو پيرن جو پير دلبر دستگير آ هيڏي نهار پاڻ فرمائن ٿا مان جنت ۾ داخل پوء ٿيندم اڳ ۾ پنهنجي سڀن مريدن جي سفارش ڪندس. دستگير سرڪار جو در ڪا معمولي ڳالهه ٿورئي آ. الله جي ذات جو قسم آ پوري ڪائنات جي ولين کي فيض ملندو آ ته دستگير جي در تان ملندو آ. ڏاڍا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. قربان وڃان مون پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. او دستگير جا غلاما! منهنجي پيرن جي پير جو فرمان آ ته منهنجو مريد سج لهڻ واري جڳهه تي هجي، مان پيرن جو پير سج اڀرڻ واري جڳهه تي هجان، مريد مشڪل چئي، سڏڻ ڪم تنهنجو آ، اتي پهچڻ ڪم مان پيرن جي پير دلبر دستگير جو آهي. قربان وڃان منهنجي پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. او جيڪي به دستگير جي در تي آيا سي اڏجي ويا. ادا منهنجي پيرن جي پير جي مقام تان قربان وڃان. پاڻ منبر تي ويٺا بيان پيو هلي. ڪنهن محفل ۾ ويٺا ان محفل ۾ اچانڪ ڪنهن ڪنڊ کان نانگ اچي ويو. ان محفل ۾ جيئن جو ڪنڊ کان نانگ آيو، ماڻهن ڏٺو ته ماڻهو اٿيا. نانگ اڳتي هلندو آيو. نانگ اڳتي هلندو آيو، منهنجي پيرن جي پير جي قدم مبارڪ جي ويجهو آيو آ. جيڪي گستاخ ها اهي پيا چون اهو ڏنگيائين، اجهو ڏنگيائين، پر جيڪي غلام ها چوڻ لڳا اسان جي مرشد کي نانگ تڪليف نه ڏي، منهنجي پيرن جي پير جو بيان پيو هلي، ڪهڙو پيو بيان هلي، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الا خبردار جيڪي الله جا دوست آهن نه انهن کي دنيا جي اندر ڪوئي خوف آ نه ڪو غم آ. بيان اهو پيو هلي نانگ جو قدم وٽايو آ بيان هلي پيو نانگ پنهنجي منڍي پيرن جي پير جي قدم مبارڪ تي رکي آ بيان پيارا دوستو هلي پيو بيان ۾ ڪو خلل ڪونهي نانگ مٿي هلندو آيو ڄنگهه مبارڪ کي وڪڙ ڏئي نانگ سٿر مبارڪ تائين پهتو آ هيڏانهن بيان هلي رهيو آ ان نانگ پيٽ کي وڪڙ ڏنو آ او منهنجي دستگير جا ديوانا پيرن جي پير جو بيان جيئن هلي پيو ائين هلي رهيو آ. نانگ مٿي چڙهندو آيو، منڊي مبارڪ ۾ وڪڙ ڏئي، نانگ منڊي پري ڪري پيرن جي پير جي چهري جو ديدار ڪري رهيو آهي. ته پيرن جي پير پنهنجي تقرير کي بند ڪري نانگ ڏي نهاريو. نهاري ڪري نانگ کي منڊيء کان وٺڻ فرمايائون. پاڻ فرمايو، نانگ ڪيئن آيو آن؟ او سهڻا! اوهان جي ديدار جي لاء آيو آن. پاڻ فرمايو، منهنجي تقرير ۾ ايترو خلل وڌو اٿئي. او سهڻا! بس اجازت ملي ته وڃان. پاڻ فرمايو، ايترو تقرير ۾ خلل وڌو اٿئي، ائين ڪونه ڇڏيندومانء. سائين ڪيئن ڇڏيندو؟ پاڻ فرمايو، اڄ مان پيرن جي پير سان واعدو ڪر، جتي مان دستگير جو نالو ايندي اتي ڏنگ نه هڻندين. جاٿي ڏنگ نالو مان پيرن جي پير جو اچي اتي ڏنگ نه هڻندي ته نانگ ٿو عرض ڪري، هي لفظ وڙهن ته ڀيڄ دستگير جو نعرو رب دستگير جي صدقي سڀن مصيبتن کان آزاد فرمائي ڇڏي. منهنجي پيرن جي پير سان نانگ واعدو ٿو ڪري او سهڻا تنهنجو نالو آيو ڏنگ ته نه هڻندم پر تنهنجي نالي جو ڪو ليڪو ڪڍندو مرندي مري ويندم دستگير جي ليڪي مان ٻاهر. دستگير جيڪو دل سان نعرو ٻڌائي ان جي رزق روزيء ۾ برڪت عطا فرمائجان. دستگير جيڪو دل وارو نعرو ٻڌائي ان جي گهر مان مصيبتون دور ڪري ڇڏجان. دستگير جيڪو دل واري رڙ ڪري ان جي رزق روزيء ۾ برڪت عطا فرمائجان. انهن جي گهرن مان فتن فساد ختم ڪري ڇڏجان. انهن جي گهرن تي جيئندي به بد نظرون هن مصيبتن عذابن کان بچائجان. دستگير جيڪو اڃا راڙ ڪري ان کي مديني جو ديدار نصيب هٿن کي مٿي ڪري چئو لبيڪ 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 يا رسول الله لبيڪ. لبيڪ يا رسول الله لبيڪ لبيڪ. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. راجا ڀيڄ دستگير جو نالو ڏنو. او ادا! منهنجي پيرن جي پير دلبر دستگير جي در تي ته نانگ به جهڪيل آهن. پوء نانگن سڃاتو توکي ڇا ٿيو؟ سبحان الله. دستگير جي در تي، اڙي دستگير جي نالي کي نانگ سڃاڻن ٿا، توکي ڇا ٿيو جو تنهنجي هٿن مان دستگير جي دامن ڇڏا ٿي وئي، تون عازم ٿو ڪر دستگير کي آزماء پوء دستگير جي در تي آ، نانگ اچي ليڪو ڪڍ. سبحان الله سبحان الله سبحان الله. اهو نانگ اڄ تائين واعدو پورو ٿو ڪري. مرندي مري ويندو تتل واريء تي تڙپندو، چوندو تڙپي سگهان ٿو دستگير سان واعدو نٿو ٽوڙي سگهان.